ناظرين شڪارپور مان اوهان کي اهم خبر پيا ڏيون ته ريجنل پريس ڪلب شڪارپور جي سال 2026 جي نون چونڊيل عهديدارن جي حلف برداري تقريب ريجنل پريس ڪلب شڪارپور ڀرسان هڪ گرائونڊ ۾ ٿي گذري. ضلعي ڪائونسل شڪارپور جي چيئرمين سردار ذوالفقار علي خان ڪماريو عهديدارن کان حلف ورتو. تقريب ۾ ريجنل پريس ڪلب شڪارپور جي چوٿين سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. ضلعي ڪائونسل شڪارپور جي چيئرمين سردار ذوالفقار علي خان ڪماريو مهمان خاص طور تي تقريب ۾ شرڪت ڪئي. تقريب جي ميزبان سينيئر صحافي زخمي رشيد مهر آجياڻو پيش ڪيو. اوهان کي ٻڌائيندا هلون ته ميزبان صحافي دوستن تقريب ۾ شرڪت ڪندڙ معزز مهمانن ۾ سنڌ جي سوکڙي ٽوپي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا. تقريب ۾ جمعيت علماء اسلام نظرياتي جي صوبائي نائب امير مولانا عبدالوهاب ڏهر، شڪارپور بچايو تحريڪ جي چيئرمين قاري مسعود قادري، قومي عوامي تحريڪ جي اڳواڻ زاهد ڀنڀرو، شڪارپور پريس ڪلب جي صدر عبدالسلام انڙ، ايم ڊبليو ايم جي ضلعي صدر اصغر سيٺار، جي يو آء جي ضلعي ترجمان Hafiz Rafiq Ahmed Shar, deputy director local government Mumtaz Ali Junejo, سماجي اڳواڻ مختيار احمد ميمڻ، سچائي نيوز جي چيف ايگزيڪٽو ڪمانڊو پنهور، ناليواري شاعره رمل اقبال، فريد فاروقي، عاشق ڪلهوڙو سميت سياسي، سماجي، صحافتي، علمي شخصيتن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. تقريب کي خطاب ڪندي مقررين چيو ته ريجنل پريس ڪلب شڪارپور جي ٽيم انتهائي بهتر ۽ ذميواري سان ڪم ڪري رهي آهي جنهن جا مثبت نتيجا سامهون اچي رهيا آهن. هنن اميد ظاهر ڪئي ته پريس ڪلب مستقبل ۾ به صحافت جي ميدان ۾ حق ۽ سچ جو آواز بڻيل رهندو ۽ صحافين جي مسئلن جي حل لاء جدوجهد جاري رکندو.